اللهم صل على سيدنا محمد وعلى ال سيدنا محمد وبارك وسلم تسليما مثلا مالك سونا مالك مثل كوكتا مالك رب كريم وحد لا شريك له مالك تجھے حضور میں تجھے سونے حبیب کریم صلی اللہ علیہ وآلہ وسلم تاجدار انبیاء کی نسبت سا اج سوال ہی تھی آیا ہوں مجھا مولا محبت اے پاجے سبنی بھائرن دے لائے سوکن دے لائے مرشد کریم دی جملے جماعت آل اولاد طالب لکھن دے لائے حاضر جماعت دے لائے ایندڑن دے لائے محمد وارن دے لائے متقدن دے لائے رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی امت دے لائے اے جن عرض کیا ہے سائیں کمل والے دے لائے استادن دے درگاہ واکرانی شریف مرشد کریم دی درگاہ جیکو سلسلو سجو مرشد کریم جو سبنی دے لائے بے اولادن دے لائے بیمارن دے لائے سبھی عرضدارن دے لائے وہ خیر تو خواجہ گھروں تھا دنیا جو بھی قیامت جو بھی مجھا مولا جہن شہر جی شر شرکو ہن سونے مرشد کامل پڑا گری وہ بھی پڑا گھروں تھا ایک کھلت آیا ہن جھولی رحمت سا بھرے بنن مجھا مولا تکے بھرے رہن انا ودھیک بھر جی بنن اللہم اکفر لحمد سیدنا محمد المصطفیٰ صلی اللہ علیہ وسلم اللہم سائیں فیروز شاہ بادشاہ جی صحت حیاتی میں برکت درگاہ شریف میں برکت پہنچا سائیں بچرت میں خیر جماعت میں خیر مدینہ شریف جی سنی جماعت گلبند کمبل والا اتے ادے احمد والا مامے حق جبی بشارا نیگر جماعت سائیں نور احمد حضرت قبلہ سائیں شفیع محمد اے جماعت میں گھڑن عرض کیا اہل بیت سب کل بھی جے کے درگاہ ہونے والا آیا رئیس ربی بشکان سائیں جاوید احمد صاحب سانگری صاحب اساں جا پیارا پیار دین وارا خدمت کرن وارا اے جماعت سونی اوہن دے آل اولاد بچڑا سائیں بنگش صاحب دے لائے رینجر سلی دے لائے مجا مالک کو استاد سائیں ودے دے لائے فقیر بھری بشک دے لائے افواج پاکستان دے لائے مجا سائیں کشمیر دے مسلمانن دے لائے لا الہ الا اللہ پڑھوارن دے لائے تو خیر گھنوں کا جنوں دے لتا رب اغفر ورحمن کا خیر ورحمن اللہ صلی اللہ علیہ وسلم